بھلی مسکان دی تے یونس دی میں کولے ننگی ویڈیو ہے، میں نیٹ تے چڑھیساں۔ السلام علیکم دوستو، پہلے آڈیو سݨسو، بعد ولا ڳالھ کریندے ہیں پچھے۔ بھیا، میں مسکان دی امی ڳالھ کریندی پئی آں۔ جی۔ میں کہ میں مسکان دی امی ڳالھ کریندی پئی آں۔ جی۔ او نا، جیڑھا اے نا خادم جیڑھیاں ڳالھیں کریندا ودے، ایں چیز دا تہاکوں پتہ ہے یا کائنا؟ کدے؟ بندے بندے کوں آہدا ودے، ولا ساݙے نمبر تے وی، میݙے گھر والے دے نمبر تے we message کریندے، بھلی مسکان دی تے یونس دی میں کولے ننگی ویڈیو ہے، میں نیٹ تے چڑھیساں۔ اساں آکھے بھلی تہاݙا نمبر ساݙے کنوں آ پیا، میں کہ میں تہاکوں ݙساں چا بھلی اے ڳالھیں جو کریندا ودے، ننگی ویڈیو اگر ہے تے مسئلہ کائنی، اوکوں آکھ توں چاڑھ ݙے۔ تیکوں ولا ایں چیز دا ہی اوکوں آکھ پتہ ہووݨا چاہیدا بھلی کہیں دی دھی بھیݨ دی ننگی ویڈیو چاڑھݨ دے بعد ولا انجام کیا تھیندے۔ کوئی ہے تاں اوکوں آکھ توں روز ساکوں دھمکیاں نہ ݙے، چاڑھ ݙے نیٹ تے۔ نہ نہ، انجام ہی نا۔ قتل توں ودھ ٻیا کوئی انجام تھی سڳدے؟ قتل اگر کیتی کھڑے ہاسے میݙا بھرا تے توں کاروائی کرے ہا۔ اگر اساں قتل کیتی بیٹھے ہاسے، خدا دی عدالت وچ کیوں؟ اے دنیا دیاں عدالتاں کیوں بݨیاں پئن؟ توں خدا دی عدالت تے کیوں سٹی بیٹھیں؟ اگر اے انہیں لوکیں کیتے بݨے پئن جتھاں انصاف ملدے، اتھاں میکوں کوئی انصاف نہیں ملݨا۔ میں خود تیکوں امی سݙے، میکوں او غیرت اجازت نہیں ݙیندا کہ میں اوندے امی دے خلاف ولا کوئی کاروائی کراں۔ اڄ جو کجھ تھی ڳئے خدا کیتے میݙے نال، تساں کیتے۔ اچھا، اساں کیتے تے اساں لاسوں، خدا کیتے تے خدا دی عدالت تے توں سٹی بیٹھیں نا۔ اساں ہی خدا دی عدالت تے سٹی بیٹھوں، ٻیلی اساں برے ہوسوں تے ساݙے نال برا تھیسی۔ باقی خادم دا اے حق نہیں بݨدا ٻیلی ساݙی کنواری ٻال دے بارے چ ڳالھیں کرے ودا۔ تیں چینل چٹ کیتے، تیکوں کوئی تکلیف ہوں کیوں میݙے چینل کوں سٹرائیکاں ݙتن؟ پہلے ہوں یونس دیاں ترائے ویڈیو ڈیلیٹ کیتن، ہوں سٹرائیکاں ݙتن۔ مہربانی کر، آئندہ میکوں فون ہی نہ کیتا کر، مہربانی۔ میکوں شوق کائنی تہاکوں فون کرݨ دا، میں صرف ایہو سنیہا ݙیوݨ چاہندی ہاں ٻیلی خادم کوں اپݨی ٻولی سمجھیندو تے سمجھا ݙیو۔ باقی اگر کوئی میݙی دھی دی ننگی ویڈیو ہے تے تساں چاڑھ ݙیو۔ ڳالھ سݨ تے سہی بھلا، توں کہیں ڳالھ سݨ تے سہی، توں آپ الاوݨ پئے ویندیں، میݙا ڳالھ ہی نہیں سݨدا۔ ہاں، میں الاوݨ پئے ویندی ہاں، صحیح آہدا پئیں توں۔ دوستو، تساں آڈیو سݨ گھدی ہوسی، ایندے سݨݨ دے بعد نا ساکوں ایں ڳالھ دا اے پتہ لڳدا پئے ٻیلی پہلے تے انہاں دے ذمہ وار، قتل دے ذمہ وار انہاں دے اپݨے والدین ہن۔ تے ݙوجھا نا، جیڑھا اے مسکان خودکشی کیتی ہے نا، ایندی صرف وجہ ساری آ خادم بلوچ، اوں یونس کوں بھلا ݙتا ہا۔ او چلو بندہ دنیا داری ہے، بندہ بھل ویندے۔ تے ایں خادم بلوچ نے اونکوں بلیک میل کیتے، خادم بلوچ دے خلاف ایف I R تھئی ونڄے، سارے اوندے خلاف آواز اٹھاوݨی چاہیدی ہے ساکوں، کیونکہ اوں ٻہوں غلط کیتے، ہک چھوٹی ٻچی نال تھی تے نا، او چلو منگیتر ہاسی، جیڑھا کوئی تھیندا رہ ڳئے، کوئی مسئلہ کائنی۔ تے مگر اونکوں اوں ٻہوں غلط کیتے، خادم بلوچ، بلوچ تھی تے ہک بے غیرتی کیتی ہسی، اوندے خلاف ہر بندے کوں آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ اوندے خلاف ایف I R تھئی ونڄے، اونکوں پکڑیا ونڄے جلد از جلد۔ اوں ٻہوں ایں سمجھ قتل ہوں کیتے، کیونکہ ہوں بلیک میل کیتے، ہوندی دماغ دے اتے ڳالھ ٻہہ ڳئی ہے مسکان دے دماغ تے، ہیں واسطے انہاں خودکشی کر گھدی ہے۔